ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیوز سرائیکی۔ تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں، اڄ ولا تہاݙے واسطے دعا منگدے ہیں۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک نبی پاک دے صدقے اللہ پاک ڈھیر سارے خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ ساݙے واسطے ساݙی تاں ایہا دعا ہے اپݨے بھیݨیں بھراواں۔ جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ تے اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ تے ہک میری التجا ہے تہاݙے اڳوں، تساں ویڈیو ادھے نہ چھوڑ ݙتی کرو، شروع کوں اینڈ تک ضرور ݙٹھی کرو۔ شکریہ، thank you. تے اساں ویندے پئے ہیں، میری ہک ہمشیرہ وی تھیندی ہے، یعنی کہ ملیر وی تھیندی ہے۔ تے اوندے گھر ویندے پئے ہیں، انہیں سݙیے ساکوں دعوت واسطے، پر عورتاں آئیاں پن۔ اڳوں عورتاں آ ڳئن، ایں وجہ کولوں کیمرہ میں تلے کر ݙتے۔ تے او تاں ڳالھ کرن پئی ہم، میں ویندی پیاں اپݨے جیڑھا نا تے نال ہے بالکل۔ تے اساں ہݨ اوندے گھر ویندے پئے ہیں۔ تہاکوں اوندا گھر وی ݙکھیسوں، لیکن عورتاں وچ تاں نہیں آ سڳدیاں، لیکن اوندا گھر تہاکوں ضرور ݙکھیسوں۔ ݙیہدے ہیں اڄ کیا پکئی پئن او۔ تے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ تے اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ بس اساں ہݨ ٹردے وینے ہیں، لیکن ٹر ٹر تھک ہی پئے سے۔ چنڳا بھلا منزل ہے، سواری وغیرہ تاں ہے کائنا ساݙے کولوں۔ تے اونویں اݙو کولوں جیڑھا گھروں ٹریا، رکشے تے ٻیٹھے ہیں، رکشے کولوں اتھاں آئے سے، ہݨ اتھوں کولوں جیڑھا ولا ویندے پئے ہیں۔ رکشے والے اڄ دے مہنگائی اتنا تھی ڳئی، آہدن رڑدن، آہدن پٹرول مہنگا تھی ڳیا، کرایہ ڈبل ڈبل کر ݙتے نے۔ تے اساں اتنا بھر نہیں سڳدے۔ تے کرایہ بھرنے آں، ادھا والا پیدل ٹردے ہیں۔ بچا گھندے ہیں کجھ نہ کجھ کرایہ کوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے بس۔ ساݙی ویڈیو ضرور ݙٹھی کرو تساں اینڈ تک، شروع کولوں اینڈ تک ضرور ݙٹھی کرو ساݙی ویڈیو۔ اساں بالکل سامݨے تھئے کھڑے ہیں گرڈ دے۔ اے تہاکوں نظردا پیا ہوسی، جو گرڈ نظر آندا پئے۔ میری جیڑھی ملیر ہے، اوندا گھر بالکل ایݙو نزدیک تھیندے۔ اے روڈ کولوں بالکل تلے لایا ہے سے، کیوں لایا ہے سے؟ اݙو ٹریفک وغیرہ وی ڈھیر ساری ہے تے ایݙو ذری سبز سبز ہے پیا۔ میکوں سبز نال ٻہوں پیار ہے۔ ہر پاسوں ہریالی ہریالی تے میکوں ٻہوں اچھا لڳدا ہے ہریالی ٹرݨ۔ اڄ کل دے جیڑھے حالات ہن نا، عورت واسطے تاں ٻہوں وݙا مسئلہ بݨ ویندے زندگی وچ۔ تے وت وی ہمت نہیں سے ہاردے۔ او وی ہک عورت ہئی جیڑھی اتھاں دکان لئی پئی ہے۔ کافی سارے عورتاں ݙٹھن میں، جنہاں دا کوئی سہارا نہیں ہوندا، آسرا نہیں ہوندا، کماوݨ والا کہیں نہیں ہوندا، لیکن او اپݨا آسرا بݨا گھندن۔ اے ݙیہدے پئے وے سارا سبز سبز ہے، بڑا مزہ آندے ایں سبز ٹرݨ۔ کسی ہے ایݙو۔ تیرے خیال نال متاں ڈھہہ نہ پئوں۔ آ ڳیا سائیڈ، ڳاں ایݙو ودی پئی ہے ݙے۔ تے سامݨے۔ ہاں، ٻیٹھی ہے۔ السلام علیکم۔ او ݙیہدی ہے، مرے مریندی ہے میکوں۔ ایݙو پچھوں سارے ٻیٹھے ہن جوان، کوئی پٹھان مارکا ٻیٹھے تھیا تے او پتہ نہیں گڑبڑیاں مریندے ٻیٹھے ہن، سا کیمرہ چائی ودے ہاسے تے گڑبڑیاں مریندے ٻیٹھے ہن، ساکوں سمجھ نہیں آئی انہیں کیا آکھیے۔ تے اے ݙیہدے پئے وے ایݙو جیڑھا نا مین گیٹ ایہو ہی وے گرڈ دا، مین روڈ تے تہاکوں نظر آندا پیا ہوسی، اے روڈ ہی وے مین۔ اے گرڈ the gate ہے پیا، ایݙا ہو گزر کے۔ لیکن اجازت کائنی ہوندی کہیں کوں اندروں آوݨ دی۔ گھٹ ودھ بندے ویندن جیڑھے رہائش کریندن انہاں کوں مزید ونڄݨ ݙیندن، نوکریاں والے کوں ونڄݨ ݙیندن۔ باقاعدہ انہاں کولوں کارڈ وغیرہ تے کہیں the permission ہووے تاں او اندروں آوݨ ݙیندن، ایویں نہیں آوݨ ݙیندے۔ اے بالکل اساں گیٹ دے اُتے کھڑے ہاں۔ تے ساݙی ہالی منزل ذری اڳتے ہے پئی، اساں ذری اڳتے ویندے پئے ہیں۔ کیونکہ گھر، جیڑھی میری ملیر دا گھر ہے، او ذری اڳتے تھی ویندے تھوڑا۔ ساݙی ویڈیو دے نال جڑیا رہوائے۔ اے بالکل اساں بالکل گرڈ دے قریب قریب ودے ہیں۔ اے مین جیڑھی اے سڑک ویندی پئی ہے، ادھر ذرا ہے نا، ادھر جی کہنا کہ دیوار ہے جیڑھی، دیوار دے پروں گرڈ ہے۔ سارے جوان نے تن، او تن پتہ نہیں کیا۔ کہیں کوں سلام کرݨ ویورز گناہ ہے کئی؟ سلام کرݨا چاہیے۔ بہت اچھا منظر ہے، ادھر ݙیہدے پئے سو۔ اے پھل، اے تاں پھل ٻہوں خوبصورت ہن، میکوں تاں ٻہوں زیادہ پسند ہن۔ میں ݙینہہ ودی رہواں، ویڈیو بݨاواں ودی۔ ایݙے ݙیہدے پئے سو، اے تہاکوں چٹے چٹے نظر آندے پئے سن، اے امب دے ٻوٹے رلے پن تے تلے ہے گھاہ۔ ٻنے دے اتے ٻوٹے رلے پن امب دے۔ امب دے پروں ہن سرینہہ، سرینہہ دے پروں اے مین دیوار ایندی تھرمل دی۔ تھرمل تہاکوں اتھاں وی ݙکھایا ہاسے سندھ اچ، لیکن اے تھرمل وݙا ہے اوں تھرمل کولوں، پاورفل وی زیادہ ہے۔ ماشاءاللہ، ٻہوں منظر خوبصورت لڳدا پئے۔ ٹر ٹر کے ہݨ تھیا تکا ودے خوار ساݙا۔ پیر ہی ݙکھدے ودن ساݙے ٹر ٹر کے۔ ݙیہدے پئے وے پھل۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙے۔ کتنا خوبصورت منظر ہے، یہ دیکھو۔ میں اتھاں ڳئی ہاں دکان تے، ببل گھدی ہے، ببل منہ وچ پاتی ہے، کیونکہ زیادہ میں جیڑھے ویلے ٹردی ہاں نا، ساہ چڑھ ویندے میرا۔ ہݨ وی چڑھیا ودے، لیکن ببل کھاندی ودی ہاں میں۔ ݙیہدے پئے ہوسو تساں، عورتاں وی کم کائنی۔ اڄ ساݙا ٹاپک ہی ایں ڳالھ تے ہے کہ عورتاں وی جواناں کولوں کم کائنی۔ ہک عورت ودی ہے پچھوں، تہاکوں نظردی پئی ہوسی۔ اے ݙے، اے ودی ہے۔ تے اے ٻہوں ساری یعنی کہ آگ چائی ودی ہے، سر تے رکھی ودی ہے محل واسطے۔ محل دا ٹوکا ٹوکے او سٹیسی۔ بس ہمت ہووݨی چاہیدی ہے، ٻئی کجھ ہووے نہ ہووے، لیکن ہمت ضرور ہووݨی چاہیدی ہے، جذبہ ہووݨا چاہیدا ہے۔ حالات دا مقابلہ کرݨ واسطے، حالات نال لڑݨ واسطے ہمت ہووݨی چاہیدی ہے عورت کولوں بس۔ ݙیہدے پئے ہو تساں کیویں سوہݨا سوہݨا منظر لڳدا پئے ایݙے۔ ایݙو امبے دے ٻوٹے لڳے پئے نے ایݙے۔ اے سارے امب وغیرہ ہے۔ تے اے جیڑھا ہے گھاہ وغیرہ ہے، ایݙو تھرمل ہی نال ہے، خوبصورتی ݙیکھو اے شے دی۔ ماشاءاللہ نظر نہ لڳے۔ گھاہ ݙیکھو، گھاہ وی اندھاری اچ، مینہ اچ گھاہ وی ڈھہہ ڳئے۔ جتھاں اساں ونڄݨے، او بالکل اساں اتھائیں ونڄݨے سے۔ گرڈ دی مین جیڑھی دیوار ہے، اتھاں ختم تھیسی، پر اس گھر ہے جیڑھی ملیر دا، اتھائیں ونڄݨے سے اساں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ تے اڄ ہمشیرہ آئی تھیندی ہے، ملیر آئی تھیندی ہے، اوندے گھر آئے ٻیٹھے سے، ݙیکھاں ساݙی کیا خاطرداری کریندی ہے۔ ایݙی صدقہ تھیواں میں اپݨی ملیر تے۔ اچھا، ݙوجھی تریجھی ݙینہوار ہے، میرے کولوں پٹی پٹی ودی ہیں، کیوں؟ کتے آلی کار پٹے نہیں میرے کولوں، کیا ہی وی؟ بس بلڈ پریشر میرا ہائی تھیا ودے۔ ہائی تھیا ودے؟ لو نہیں تھیندا، میرا لو ہے، تیݙا ہائی ہے، اے کیا چکر ہے؟ بس دعائیں the group نہیں ملدا تھا۔ اچھا۔ اچھا، میکوں تیݙے نال محبت تھی ڳئی، ایݙے نال ٻہہ میݙے نال۔ ہر کہیں کوں جوانیں نال محبت تھیندی ہے، تیکوں عورتیں نال محبت تھی ڳئی۔ سچی ڳالھ ہے، کل رات، ساری رات میں سوچیندی رہ ڳئی ہاں، کل پٹ گھدے وی کتے آلی کار، میں آکھیا اپݨی ملیر صدقہ تھیواں۔ او پیار محبت ہے، جیویں ہوندا رہندے۔ کہیں ویلے بندہ ہک ٻئے کوں پٹیندے، کہیں ویلے جھیڑے لیندے، کہیں ویلے نہ، کیویں ہوندے۔ لیکن ہݨ معذرت چاہندی ہاں۔ معذرت، بس سچی ڳالھ ہے، میکوں ملیر نال محبت ہے بچپن دی، اڄ دی نہیں۔ اے میرے کولوں چھوٹی ہے، میں ایندے کولوں 10 سال وݙی ہاں، ݙیکھ واقعی محبت ہے۔ اے ساݙی چائے تیار ہے، بالکل ٹھنڈی ٹھنڈی چائے۔ بسکٹ تاں منگواویں آ چا۔ بسکٹ منگویندی ہاں، پہلے چاہ تاں پی گھناں۔ چاہ تے بسکٹ ایویں رکھے کھاسوں کار پووی۔ بسکٹ ایویں کھویندے رہندے ہن، چاہ نال کوئی کھاندا۔ ٹر ٹر کے ہݨ ٻہوں تھک پئے ہیں، ٻہوں تھک پئے ہیں۔ کتھوں کولوں گرڈ کولوں ٹرݨ لڳے ہیں، گرڈ کولوں پرتے مین روڈ کولوں ٹرݨ لڳے ہیں تے اساں اتھاں ایسے ہݨ ویندے پئے ہیں واپسی گھر۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہوئی ہو تو لائک تے سبسکرائب ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اے جی کیپکو روڈ تے اساں کھڑے ہیں۔ جیڑھی دکان توں اساں خریداری کیتی ہے، اے اوہو روڈ ہی وے۔ اے جیڑھے مین روڈ ہے کیپکو دا۔